ہݨ جیڑھا ہے او ݙاڈھے بݨے کھڑن، سردار جتنے ہن انہاں دے واروں ہن، پولیس جتنی ہے انہاں دے واروں ہے، اساݙے واروں کوئی کائنی سوائے اللہ دی ذات دے۔ سردار ڄام جتنے زمیندار ہن ساݙی پوری وستی دے، سارے ٹوٹل اݙاہوں ہن، میݙے ہوں دے سب لوک اݙاہوں ہن۔ اساݙا صرف اللہ ہے، تے تساں اساݙے نال تعاون کرو۔ اساݙے نال ظلم کریندے پن، ساکوں دھمکیاں ݙیندے کھڑن، روز اساݙے پولیس پٹھیندن، اساݙے بندے پٹھیندن، اٹھو بھڄو نہ تاں تباہ تھی ویسو، تساں برباد تھی ویسو، تساں نوالا بچاؤ، اٹھو تے بھڄو، اٹھو تے بھڄو۔ اساݙے نال تساں تعاون کرو، مہربانی تساݙی، اساݙے نال تساں تعاون کرو۔ اساں رہ ملکائیں ہسے، اساں بے روزگار ہسے، اساکوں انہیں وݙیریں، انہیں سرداریں کنوں بچاؤ، اساکوں انہیں ظالمیں کنوں بچاؤ جیڑھے پیسے گھندے کھڑن۔ اساکوں ہنیں کتیاں کنوں بچاؤ جیڑھے انہاں دے نال پیسے گھن تے رلے کھڑن، ساکوں تڑپھیندے کھڑن۔ اساں تڑپدے ٻیٹھوں، واقعی میݙا خدا گواہ ہے وے، میݙا اللہ گواہ ہے، میکوں تڑپھیندے کھڑن۔ وݙیرے پیسے گھن تے سردار میکوں تڑپھیندے کھڑن۔ میݙے نال مہربانی کرو، میکوں تعاون دی ضرورت ہے، میݙے اتے اللہ ترسی دی میکوں ضرورت ہے، میݙے اتے اللہ ترسی کرو۔ میں رہ ملکائݨ آں وے، میݙا اے مریض پیچھا، میں خود مریض ہاں۔ میں خود کالے یرقان دی مریض ہاں، اے میݙا مریض پے ویچھا۔ میں ہینکوں علاج دے خاطر، ہینکوں علاج تے دوا دی خاطر میں رحیم یار خمیس دی شام کوں چا آئی ہاں۔ ول میݙے وݙیرے تے سردارے کوں ترس نہیں آندا جو ہیندے اتے کوئی ترس کروں، ہیندے اتے کوئی رحم کروں۔ نہ، پیسہ گھندے کھڑن، انہیں نال رلے کھڑن، میݙے نال اللہ دی ذات وے۔ تھی سڳے تعاون تاں بابا مہربانی، میݙے نال تعاون کرو۔